আসসালামু আলাইকুম প্রিয় দর্শক মণ্ডলী আজকে আমরা কোরআনুল কারিমের একশত তেরো নম্বর সুরা সুরাতুল ফালাক অর্থাৎ উল আউুবে ফালাক এই সুরাটি অল্প সময়ের মধ্যে সইভাবে শিখব ইনশাআল্লাহ তো চলুন শুরু করা যাক سورة الفلق مكية بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق قل أعوذ برب الفلق قل أعوذ الفلق قل أعوذ برب بربّل بربّل الفلق قل أعوذ برب الفلق من شر ما خلق من شر ما شر ما شر ما, ما, ما خلق من شر ما خلق ومن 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 شر غاسق اذا وقب من شر من شر غاسق اذا وقب مِن شَرِّ غَاسِقٍ إِذَا وَقَبَ وَمِن شَرِّ النَّفَّاثَاتِ فِي الْعُقَدِ وَمِن وَمِن شَرِّ شَرِّ وَمِن شَرِّ النَّفَّاثَاتِ نَف الفاثات في الأقد ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد ومن شر ومن شر حاسد حاسد اذا حسد اذا حسد ومن شر حاسد اذا حسد صدق الله العظيم